غزل ہے سئیں بھئی، اوندے در تے ملاں یا قرآن دا قاری ونڄے۔ اوندے در تے ملاں یا قرآن دا قاری ونڄے، اکھیں نوٹ کے ونڄے بھانویں جتنی واری ونڄے۔ اوندے استقبال دے کیتے پھل شل سٹݨ کیتے، پنج ست بندے تھوڑے تھیسن، وستی ساری ونڄے۔ اور دنیا دے وچ بندے شندے ہر شے چنڳی لڳسی، ہر شے ݙیکھݨ کیتے اپݨی سوچ سدھاری ونڄے۔ گرو توں تاں وݙا خوش ہیں، تیݙے کول ہک پارو ہے پئی۔ فرض کرو جو میلے دے وچ پارو ماری ونڄے۔ اوکوں کوئی ݙیکھے اساں ایویں پیلے تھیندوں، جیویں ساݙے منہ تے نوشی چاہ ٹلاری ونڄے۔ باقی ہک غزل ہے بھئی، او خوش رہے تاں مسیت مندر کلیسا معبد وی راہوݨا پئے۔ او خوش رہے تاں مسیت مندر کلیسا معبد وی راہوݨا پئے۔ جے رس ڳیا ہے تاں بلھے شاہ جئیں کوں یار نچ نچ مناوݨا پئے۔ میں اونکوں جذبات وچ ہئی آکھا جو ونڄݨا ہیوی تاں در ہے کھلا۔ او جیلے ڳئے تاں ساہ گھٹیجے، او میݙا ساہ ہئی ولاوݨا پئے۔ تیݙے نکھیڑے دے بعد جانی اساں ہیں ٹٻیاں دی ریت پھکی۔ جے ہٹ پئے ہیں تاں اپݨے اندر کوں ہنج دا پاݨی پلاوݨا پئے۔ جے ہٹ پئے ہیں تاں اپݨے اندر کوں ہنج دا پاݨی پلاوݨا پئے۔ شعر ہے، اے جئیں وی آکھئے اوں ٹھیک آکھئے جو یار، اے جئیں وی آکھئے اوں ٹھیک آکھئے جو یار پھلاں دا ہار ہوندن۔ اے جئیں وی آکھئے اوں ٹھیک آکھئے جو یار ڳلے دا ہار ہوندن۔ کجھ ہاراں ایویں ہے ڳچی گھٹی جو ساکوں ڳاٹا کپاوݨا پئے۔ کجھ ہاراں ایویں ہے ڳچی گھٹی جو ساکوں ڳاٹا کپاوݨا پئے۔ اساں ہئی آکھا جو ہاں ہے سوڑا تاں ساݙی اختل مذاق بݨی۔ یقین دہانی دے کیتے ساکوں اخیر مر کے ݙکھاوݨا پئے۔